ھۆرمەتلىك ۋەتەنداش، بۈگۈنكى لېكسىيەمىزنى باشلايمىز. لېكسىيەنى سىدىق ھاجى روزى، ۋاشىنگتوندىن سۆزلەيمىز. بۈگۈن چىسلاغ 2023-يىل 8-ئاينىڭ 17-كۈنى. ھەپتىگە پەيشەنبە، ۋەتەندىشىم. بۈگۈنكى ۋەزىيىتىمىزدىن ئېيتساق، خەلقئارا مەبلەغ سالغۇچىلار جۇڭگودىن سېتىپ ئالغان، يەنى پاي چەك بازىرىدىن سېتىپ ئالغان پايلىرىنى بازارغا سېلىپ سېتىشقا باشلىدى. ئۆتكەندە بىز سىلەرگە نېمە دېدۇق؟ جۇڭگونىڭ ئۆزىدە 200 مىليون پاي چەك، پاي چەك بازىرىدىن چىقىپ كەتتى دېگەن ئىدۇق. بۈگۈن ئەمدى خەلقئارادىن بۇ كەلدى. سەۋەب، ئېھتىمال، پىرېزىدېنت جو بايدېننىڭ مەمۇرىي بۇيرۇقى مەبلەغ سېلىشنى چەكلەش، كاپىتال سېلىشنى ۋە ئىلغار پەن تېخنىكىنى ئېكسپورت قىلىشنى جۇڭگوغا چەكلەش بۇيرۇقى بىلەن مۇناسىۋەتلىك بولسا كېرەك. بۇ ۋەزىيەت، ئاندىن بۇ ۋەزىيەتكە يارىشا ئۆزىمىزنىڭ يەنە بىر كونا نېمىتى؟ ئاتالغىمىز ياكى يارلىقىمىز دەيلى، ۋەتەنداش، بۇنى. ئەڭ ئالىي يوليورۇق. 2021-يىل 3-ئاينىڭ 18-، 19-كۈنلىرى ئامېرىكا قوشما شتاتلىرى دۆلەت ئىشلار كاتىپى ئانتونى بلىنكېن، ئامېرىكا قوشما شتاتلىرى ئاقساراي دۆلەت بىخەتەرلىكى مەسلىھەتچىسى جاك سالىۋان، ئالياسكا سۆھبىتى، جۇڭگو تەرەپ ۋەكىلى، جۇڭگو مەركىزىي كومىتېتى دىپلوماتىيە ئىشخانىسىنىڭ مۇدىرى ياڭ جيېچى. ئۇنىڭدىن كېيىن شۇ ۋاقىتتا جۇڭگو دىپلوماتىيە مىنىستىرلىكى يا تاشقى ئىشلار مىنىستىرلىكىنىڭ مىنىستىرى ۋاڭ يى. ئىككى دۆلەت ئامېرىكا جۇڭگو ئوتتۇرىسىدا ئۆتكۈزۈلگەن ئالياسكا سۆھبىتى. دۆلەت ئىشلار كاتىپى ئانتونى بلىنكېن بىرىنچى بولۇپ سۆھبەتتە پىكىر ئېلىپ، نۇتۇق سۆزلەپ ياكى سۆھبەت ماۋزۇسىنى ئېلان قىلىپ، شىنجاڭ، ئۇيغۇرىستان، خوڭكوڭ، يەنى شياڭگاڭ، تەيۋەن، بۇ جايلار، بۇ ئۆلكىلەر جۇڭگونىڭ ئىچكى ئىشى ئەمەس. ئىككىنچى قېتىملىق خەۋەردە مەن سىلەرگە يەتكۈزگەندەك، نېمە دېدى؟ بۇ جايلار، مەسىلەن، شىنجاڭ، ئۇيغۇرىستان، خوڭكوڭ، شياڭگاڭ ۋە تەيۋەن قاتارلىق بۇ ئۆلكىلەر ھەرگىز جۇڭگونىڭ ئىچكى ئىشى ئەمەس. بۈگۈن ئەمدى شۇ ئالىي يوليورۇقتىن كېيىن ئەمدى رەسمىي پىرېزىدېنت جو بايدېن، ئاقساراي پىرېزىدېنت جو بايدېننىڭ ئەڭ ئالىي يوليورۇقى بۈگۈن. شۇنداقما؟ بۈگۈن دېگەندە 8-كۈنى، 9-كۈنى، 10-كۈننى كۆزدە تۇتتۇم، ئومۇملاشتۇرۇپ، ئابستراكت بۈگۈن دەيلى. بۈگۈن 8-ئاينىڭ 9-كۈنى ئاقساراي پىرېزىدېنت جو بايدېن مەمۇرىي بۇيرۇققا ئىمزا قويدى. مەمۇرىي بۇيرۇقتا جۇڭگوغا كاپىتال سېلىشنى چەكلەش، جۇڭگوغا پەن تېخنىكا نەتىجىلىرىنى ئېكسپورت قىلىشنى ۋە ياكى پەن تېخنىكا ساھەلىرىگە جۇڭگوغا مەبلەغ سېلىشنى چەكلەش. 6-ئاينىڭ 25-كۈنى پىرېزىدېنت جو بايدېن شى جىنپىڭ مۇستەبىت دېگەن ئىدى، ۋەتەنداش. بۇ قېتىم ئەمدى 6-ئاينىڭ 10-كۈنى پىرېزىدېنت جو بايدېن دېدىكى، جۇڭگو قەرەللىك پارتلايدىغان بومبا. جۇڭگو ئۈچۈنلا ئەمەس، بەلكى پۈتۈن دۇنيا ئۈچۈن جۇڭگو نۆۋەتتە قەرەللىك پارتلايدىغان بومبا دېدى ۋە شۇنداقلا يەنە نېمە دېدى؟ ياۋۇز ئادەم مەسىلىلەرگە يولۇققاندا ئۆزىنىڭ ياۋۇزلۇقىنى ئىشقا سالىدۇ. كىم؟ ياۋۇز ئادەم كىم؟ تەسەۋۋۇر قىلىۋېلىڭ، ۋەتەنداش. شۇنىڭدىن كېيىن پىرېزىدېنت جو بايدېن شۇ سۆزلەرنى ياكى شۇ گەپنى، شۇ نۇتۇقنى ياكى شۇ ئىبارە سىياسەتنى تاپشۇرۇپ بولغاندىن كېيىن، ئامېرىكا قوشما شتاتلىرى دۆلەت مەجلىسىگە جۇڭگوغا تاقابىل تۇرۇش ئۈچۈن ئامېرىكا بۈگۈن بۇ دۆلەتنىڭ جىددىي ھالەتكە ئۆتكەنلىكىنى ئېلان قىلدى، ۋەتەنداش. ئەمدى باشلايتتۇق. يۇقىرىدا نېمە دېدى؟ خەلقئارا مەبلەغ سالغۇچىلار قولىدىكى پاي چېكىنى بازارغا سال. جۇڭگونىڭ پاي چەك بازىرىغا مۇناسىۋەتلىك پاي چېكىنى بازارغا سال. بۈگۈن سىلەرگە سۆزلەيدىغان لېكسىيىمىزنىڭ ماۋزۇسى نېمە ئەسلى؟ ئەسلىدىكى ماۋزۇسى يېڭى ئۆچمەنلىك ۋە چەت ئەللىكنى چەتكە قېقىش دولقۇنى يېتىپ كەلدى جۇڭگودا. شى جىنپىڭ غەرب دۇنياسىنى مۇنداق ھاقارەت قىلدى. بۇ يەردە تۇرۇپ تۇرسۇن. ئەمدى بېشىدىن باشلايلى، ۋەتەنداشلار، بۇنىڭغا دىققەت قىلىڭلار، ھە؟ ئېكراندا شى جىنپىڭ تەيۋەننى تارتىپ كەلمەكچى بولۇۋاتىدۇ. ئامېرىكا ئارمىيەسى ھەم ئامېرىكا جۇڭگو ئوتتۇرىسىدا ئۇرۇشقا تەييارلىق قىلىۋاتىدۇ. پۇلغا قارايدىغان يىللار. ئوبزورچى مېڭ جۈجىڭ. 8-ئاينىڭ 17-كۈنى، يۇتۇب. شى جىنپىڭ ھاكىمىيىتى ئومۇميۈزلۈك سىڭىپ كىرىشكە دۇچار بولدى. ھالقىلىق پەيتلەر. 8-ئاينىڭ 17-كۈنى، يۇتۇب. شى جىنپىڭ، يەنە بىر خەۋەر. ئىقتىسادنى قۇتۇلدۇرماقچى بولسا، پەقەت بىر يول ئېشىپ قالدى. ئۇ بولسىمۇ ئامېرىكىغا تەسلىم بولۇش. ھالقىلىق پەيتلەر، 8-ئاينىڭ 18-كۈنى، يۇتۇب. بۇ ھازىرقى ۋەزىيىتىمىز دەيلى. يوليورۇقتىن كېيىن، ئەڭ ئالىي يوليورۇقتىن كېيىن سىلەرگە يەتكۈزىدىغان ۋەزىيىتىمىز مانا مۇشۇ، ۋەتەنداش. ھازىر تاشلاپ كەتكەن ماۋزۇغا قايتىپ كېلەيلى. يېڭى ئۆچمەنلىك، چەت ئەللىكنى چەتكە قېقىش دولقۇنى يېتىپ كەلدى جۇڭگودا. شى جىنپىڭ غەرب دۇنياسىنى مۇنداق ھاقارەت قىلدى. ماۋزۇلۇق خەۋەر 8-ئاينىڭ 17-كۈنى ۋەنبى تور بېتىدە ئېلان قىلىندى. خەۋەر مۇنداق باشلاندى. شى جىنپىڭ ئىقتىساد تەرەققىياتىنى توختاپ قېلىشىغا، ئىشسىزلىققا، ئارقا-ئارقىدىن يېتىپ كېلىۋاتقان تەبىئىي ئاپەتكە يولۇقتى ياكى دۇچار بولدى شى جىنپىڭ ھاكىمىيىتى. يەنە كېلىپ غەرب دۇنياسىنىڭ خەتەردىن خالاس بولۇش دەيدىغان خىرىسلىرىغا دۇچ كەلدى. ئۇنىڭ يېڭى تەيىنلىگەن دىپلوماتىيە مىنىستىرى چىن گاڭ جاسۇسلۇق دېلوسىغا چېتىلىپ ئەمەلدىن ئېلىپ تاشلاندى. ئەمەلىدىن ئېلىپ تاشلاندى. جۇڭگو كومپارتىيەسى ئاۋارىچىلىققا يولۇققانسېرى بۇنى غەرب دۇنياسى، بۇ ئاۋارىچىلىقنى غەرب دۇنياسى پەيدا قىلىۋاتىدۇ دەپ قارايدىغان بولدى. جۇڭگو كومپارتىيىسىنىڭ ئورگان ژۇرنىلى ھەقىقەتنى ئەمەلىيەتتىن ئىزدەش تور بېتى 15-كۈنى سېكرېتار شى جىنپىڭنىڭ بىر پارچە ماقالىسىنى ئېلان قىلدى. جۇڭگونى زامانىۋىلاشتۇرۇپ، قۇدرەتلىك دۆلەت قىلىپ قۇرۇپ چىقىش ۋە مىللىي گۈللىنىشنىڭ داغدام يولى ماۋزۇلۇق ماقالىسىدا سېكرېتار شى جىنپىڭ ئامېرىكا ۋە غەرب دۇنياسىنى قاتتىق ئەيىبلىدى. غەرب دۇنياسىنىڭ زامانىۋىلىشىشى ئۇرۇش بىلەن قولغا كەلدى. ئادەم سېتىش، ئادەم بېدىكچىلىكى، بۇلاڭ-تالاڭ قىلىش قاتارلىق قانلىق جىنايەت بەدىلىگە كەلدى. مۇستەملىكە قىلىش قاتارلىق قانلىق جىنايەت بەدىلىگە كەلدى. بۇ سېكرېتار شى جىنپىڭنىڭ جۇڭگو مەركىزىي كومىتېت ئەزالىرىغا، كاندىداتلارغا ۋە ئۆلكە دەرىجىلىك كادىرلارغا سۆزلىگەن نۇتقى ئىكەن. جۈملىدىن ئۆلكە دەرىجىلىك كادىرلارغا سۆزلىگەن شى جىنپىڭ ماقالىسىدە مۇنداق كۆرسەتتى: بىر دۆلەت زامانىۋىلىشىشنىڭ يولى قانداق تاللاپ ئالىدۇ؟ تارىخ ئەنئەنىسى، ئىجتىمائىي تۈزۈمى، تەرەققىيات شەرتلىرى، تاشقى مۇھىت قاتارلىق كۆپلىگەن ئامىللارغا باغلىق بولىدۇ. خوش، رەئىس شى جىنپىڭ، ماقالىڭىز ئۈستىدە توختىلايلى. باشقا ئەمەس، ھازىر ئادەملەرگە تونۇشلۇق بولغان، مەسىلەن، ئادەم بېدىكچىلىكى. مۇستەملىكە ئۇيغۇرىستاندا يۆتكەپ كېتىلگەن ئادەملەر نەدە، رەئىس شى جىنپىڭ؟ 2022-يىلى 1-ئاينىڭ 13-كۈنى 4000 نەپەر نارسىدە 6 ياش، 7 ياشلىق بالىلار نەدە، شى جىنپىڭ؟ ئۇيغۇر بالىلار. سېتىۋەتتىڭىزمۇ ياكى ئۇنىڭ ئىچكى بۆرەك ئەزالىرىنى ئېلىۋېلىپ ئۆلتۈرۈۋەتتىڭىزمۇ؟ رەئىس شى جىنپىڭ نەدە؟ سىز غەرب دۇنياسى، مەسىلەن، ئامېرىكا قاتارلىق دۆلەتلەر مۇستەملىكە قىلىپ، يولى ئارقىلىق، ئۇرۇش ئارقىلىق ھازىرقى زامان زامانىۋىلىشىشنى قولغا كەلتۈردى دېدىڭىز. رەئىس شى جىنپىڭ. ھازىر غەرب دۇنياسىدا، مەسىلەن، فرانسىيە ئۆزى ئېتىراپ قىلغاندەك، قايسى بىر دېڭىز يۈزى ئاراللاردىكى مۇستەملىكە ئورنىنى فرانسىيە ئۆزى ئېغىزىدىن چىقىرىپ دېدى، مۇستەملىكىمىز دېدى. شۇنى ھېسابقا ئالمىغاندا، يەنە غەرب دۇنياسىنىڭ قايسى، دۇنيانىڭ قايسى بۇرجىكىدە مۇستەملىكىسى بار رەئىس شى جىنپىڭ؟ ھەتتا سىزنىڭ دوستىڭىز روسىيەدىمۇ ئاساسىي جەھەتتىن مۇستەملىكىچىلىك تۈگىگەن ئىدى. بىراق چىدىماي ھازىر ئۇكرائىناغا ئۇرۇش قىلىۋاتىدۇ. قەيەردە؟ يەنە قەيەردە مۇستەملىكىچىلىك ئېشىپ قالدى؟ دەڭە، دۇنيانىڭ ئاسىيا بۆلىكىدە جۇڭخۇا خەلق جۇمھۇرىيىتى ھۆكۈمىتى ھازىر ئۇيغۇرىستاندا مۇستەملىكە سىياسىتى يۈرگۈزۈۋاتىدۇ، چۈنكى ئۇيغۇرىستان خىتاينىڭ مۇستەملىكىسى دەڭە. ئادەم بېدىكچىلىكى ئۇيغۇرىستاندا ئېلىپ بېرىلىۋاتىدۇ دەڭە، رەئىس شى جىنپىڭ. ئادەم ئۆلتۈرۈش، ئۇيغۇر قىرغىنچىلىق ئۇيغۇرىستاندا ئېلىپ بېرىلىۋاتىدۇ دەڭە، رەئىس شى جىنپىڭ. مۇستەملىكە قايسى دۆلەتنىڭ مۇستەملىكىسى؟ ئامېرىكىنىڭ مۇستەملىكىسى بارمىكەن؟ 20-ئەسىرنىڭ 1914-يىللىرىدا پاناما ئورنىدىن دەس تۇرۇپ مۇستەقىل بولىمەن دېۋىدى. ھېچقانداق ئىككى ئېغىز، ئۈچ ئېغىز ياكى بىر ئېغىز گەپمۇ قىلماي، ئامېرىكا قوشما شتاتلىرى پانامانىڭ مۇستەقىللىقىنى ئېلان قىلدى. 1946-يىلى فىلىپپىن ياپونىيەنىڭ قولىدىن، مىلىتارىزمنىڭ قولىدىن ئازاد قىلغان ئامېرىكا فىلىپپىننى ۋاقىتلىق باشقۇرۇۋاتقان چاغلاردا فىلىپپىن خەلقى ئورنىدىن تۇرۇپ، بىز مۇستەقىل بولىمىز دېۋىدى. ئامېرىكا ھېچقانداق ئارتۇقچە گەپ قىلماي فىلىپپىننىڭ مۇستەقىللىقىنى ئېلان قىلدى. تۈنۈگۈن ئىراق كىردى 2001-يىلى ئۇرۇش بىلەن. مۇستەبىت ھاكىمىيەت سادام ھاكىمىيىتىنى ئاغدۇرغاندىن كېيىن ئىراقتىن قايتىپ چىقتى. بىر زېمىن، بىر غېرىچ يەنە ئامېرىكا بېسىۋالغىنى ياكى غەرب دۇنياسى بېسىپ ئالغىنى يوق. رەئىس شى جىنپىڭ. ئافغانىستاندا 20 يىل ئۇرۇش قىلدى ئامېرىكا قوشما شتاتلىرى. ئۇرۇش قىلدى. مەن بۇنىڭغا تازا كەڭ دائىرىلىك چۈشىنىپ كەتمەيمەن، ۋەتەندىشىم. مېنىڭچە، ئامېرىكا قوشما شتاتلىرى ئافغانىستاندا ئارمىيەنى چېگراغا تاقاپ قويۇپ تۇرۇپ، ئاشكارىلانمىغان دىپلوماتىك پائالىيەتلەر بىلەن شۇغۇللاندى، ۋەتەنداش. مەن شۇنداق قارايمەن بۇ ئىشقا، ۋەتەنداش. شۇنىڭدىن كېيىن بىر توچكا، بىر نۇقتا، بىر چېكىت قويۇلدى. ئۆتكەن يىلى، يەنى 2021-يىلى 8-ئاينىڭ 15-كۈنى ئامېرىكا ئارمىيەسى ئافغانىستاندىن چېكىنىپ چىقتى. كېيىنكى ئىشلار سىلەرگە ئايانغۇ، ۋەتەنداش. قېنى، ئامېرىكىنىڭ مۇستەملىكىسى قەيەردە؟ غەرب دۇنياسىنىڭ مۇستەملىكىسى قەيەردە؟ رەئىس شى جىنپىڭ 1952-يىلى ستالىن بىلەن ماۋزېدۇڭ موسكۋا كرېمل سارىيىدا ئولتۇرۇپ شەرتنامە ئىمزالايدىغان چاغدا ستالىن دېدىكى، بىز ساڭا شىنجاڭنى، مانجۇرىيەنى مۇستەملىكە قىلىپ بەردۇق، دېدى. ئاشكارا شۇنداق دېدى. ماۋزېدۇڭ ئۆزىنىڭ ئېغىزىدىن چىقىرىپ، مانجۇرىيە ۋە شىنجاڭ جۇڭگونىڭ مۇستەملىكىسى، دېدى. شۇندىن بېرى سىز، رەئىس شى جىنپىڭ، جۇڭگو كومپارتىيەسى ئۇيغۇرىستاننى مۇستەملىكە قىلىپ بېسىپ كەلدىڭىز، تالاپ كەلدىڭىز، بۇلاپ كەلدىڭىز. ھازىر غەرب دۇنياسى بۇلاڭچىلىق قىلىۋاتىدۇ. 1949-يىل 10-ئاينىڭ 1-كۈنى ئۇيغۇرىستانغا كىرگەندىن ئەسكەر باشلاپ روسىيە قىزىل ئارمىيەنى، خىتاينىڭ قىزىل ئارمىيەسى ئۇيغۇرىستانغا ئېلىپ كىرگەن كۈندىن تاكى ھازىرغىچە ئۇيغۇرىستاندا ئېلىپ كېتىلگەن يەر ئاستى، يەر ئۈستى بايلىقى ئۈچۈن 1 دوللار ياكى 1 يۈەن پۇل بىر ئۇيغۇرنىڭ قولىغا بەردىڭىزمۇ، رەئىس شى جىنپىڭ؟ بۇلاڭچىلىق دېگەن قانداق بولىدىكەن، رەئىس شى جىنپىڭ؟ تالاڭچىلىق دېگەن قانداق بولىدىكەن، رەئىس شى جىنپىڭ؟ بۈگۈن ئۇيغۇر پۈتۈن سىرى بىر مىللەت سىزگە مۇستەملىكە بولۇپ ياشاۋاتىدۇ. مانا بۇ گەپنى قىلايلى. ئامېرىكا ۋە غەرب دۇنياسى مۇستەملىكىچىلىككە تايىنىپ زامانىۋىلاشتى دېگەن بۇ گەپنى كۆتەرمەيلى يا، رەئىس شى جىنپىڭ. بار گەپنى قىلايلى يا. بۈگۈن ئۇيغۇرىستان سىزگە مۇستەملىكە، بۈگۈن تىبەت سىزگە مۇستەملىكە، بۈگۈن خوڭكوڭ سىزگە مۇستەملىكە. چۈنكى سىز ئۇنىڭغا بېرىلگەن ئەنگلىيە بىلەن ئوتتۇرىدا تۈزۈلگەن بىرلەشمە باياناتقا ئاساسەن، خوڭكوڭغا بېرىلگەن ئالىي ئاپتونومىيەنى يوقاتتىڭىز، ئۇزۇل-كېسىل مۇستەملىكىگە ئايلاندۇردىڭىز. غەرب دۇنياسى شۇنداق مۇئامىلە قىلىدۇ ئۇنىڭغا، بۇنداق مۇستەملىكە. خوڭكوڭ بۈگۈن مۇستەملىكە. قېنى، ئاخىرىدا سوئال قويايلى، كىم مۇستەملىكە ئىكەن؟ كىم مۇستەملىكىچى ئىكەن؟ كىم بۇلاڭ-تالاڭ قىلىدىكەن؟ كىم ئۇرۇش بىلەن زامانىۋىلىشىشنى يولغا قويىدىكەن، ھە، رەئىس شى جىنپىڭ؟ بۈگۈن يۇقىرىدا ئەڭ ئاخىرقى چەك، ئامېرىكا جۇڭگو مۇناسىۋىتىدىكى ئەڭ ئاخىرقى چەك دەيلى، بۇندىن كېيىنسى قانداق بولىدۇ قەتئىينەزەر، ئەڭ ئاخىرقى چەك، ئۈندەش بەلگىسى. كاپىتال سېلىشنى چەكلەش جۇڭگو بازىرىغا. ئۈندەش بەلگىسى. ھازىرقى زامان پەن-تېخنىكا ساھالىرىدا جۇڭگو مەبلەغ سېلىشنى بەلگىلەش ئۈندەش بەلگىسى قويۇلدى. ئالياسكا سۆھبىتىدىن كېيىن 2 يىل ياكى 2.5 يىل ئارىلىقىدا پىرېزىدېنت جو بايدېن ھۆكۈمىتى، يەنى ھەرىكەت ۋە پائالىيەت، تاشقى پائالىيەت بىلەن ۋاقىتنى بىرلەشتۈرۈپ، پىرېزىدېنت جو بايدېن زامان دەملىرىنى ياراتقان پىرېزىدېنت جو بايدېن ھۆكۈمىتى 2.5 يىل ئىچىدە جۇڭگوغا قاراتقان تاشقى سىياسەتنى بەلگىلىدى. مۇشۇ يىل ئىچىدە، مەسىلەن، ئالياسكا سۆھبىتىدىن كېيىن پىرېزىدېنت جو بايدېن رۇسىيە پىرېزىدېنتى ۋلادىمىر پۇتىن بىلەن 2021-يىلى 6-ئاينىڭ 16-كۈنى جەنۋەدە سۆھبەتلەشتى. مەن 14-كۈنىدە ئامېرىكا TBS تېلېۋىزىيەسىنىڭ داڭلىق مۇخبىرى سايمون ئەپەندىنىڭ زىيارىتى ياكى ئىنتېرۋيۇ قىلىشى كرېمل سارىيىدا ئۇيغۇر دېگەن ئىسىم پىرېزىدېنت ۋلادىمىر پۇتىننىڭ ئالدىغا قويغىنىدىن مەن بۇ جەنۋە سۆھبىتىنى ئۇيغۇر، ئۇيغۇرىستان مەسىلىسىگە مۇناسىۋەتلىك سۆھبەت دەپ ئاتايمەن. يۇقىرىقى پاكىت مېنىڭ ئاساسىم، ۋەتەنداش. دېمەك، ئىشلار مۇشۇنداق تەرەققىي قىلىپ كەلدى بۈگۈن ئەمدى. شۇڭا نېمە ئۈچۈن ئۇيغۇرىستان مەسىلىسى رۇسىيەنىڭ ئالدىغا قويۇلدى، پىرېزىدېنت ۋلادىمىر پۇتىننىڭ؟ مەن دەپ كېلىۋاتىمەن سىزگە، ۋەتەنداش. ئۇيغۇرىستان مەسىلىسى رۇس بىلەن خىتاي ئوتتۇرىسىدىكى مەسىلىدۇر. شۇڭا ئامېرىكا قوشما شتاتلىرى بۇ مەسىلىدە ئىككى تەرەپلىك دىپلوماتىك پائالىيەت ئېلىپ بېرىشى كېرەك بولدى. رۇسىيە تەرەپ، پىرېزىدېنت ۋلادىمىر پۇتىن جەنۋە سۆھبىتى، جۇڭگو تەرەپ بۇ كېيىنكى 2 يىل، 3 يىل ئىچىدىكى تامام سۆھبەت، ئەڭ گەۋدىلىكى ئالياسكا سۆھبىتى. ئىشلار مانا مۇشۇنداق. رەئىس شى جىنپىڭ 15-كۈنى يازغان ماقالىڭىزدا غەرب دۇنياسىنى تىللاش، ھاقارەتلەش، مەسىلەن، مۇستەملىكە ئىككىنچى دۇنيا ئۇرۇشىدىن كېيىن 20-ئەسىرنىڭ 60-يىللىرىدا ئەنگلىيە 60 دۆلەت ياكى مۇستەملىكىسىنى بىراقلا مۇستەقىللىقىنى ئېتىراپ قىلدى. مانا ما ئوغۇل بالىچىلىق دەيمەن. تارىخ شۇنداق. بىر ئىشلارنى، بىر ھادىسىلەرنى ئوتتۇرىغا چىقىرىپ قويىدۇ. ئاخىرقى ھېسابتا مانا مۇشۇنداق ھەل قىلىدۇ. بۇنىڭ ئۈچۈن ئوغۇل بالا كېرەك دەيمەن، رەئىس شى جىنپىڭ. 60 دۆلەتنىڭ مۇستەقىللىقىنى ئېتىراپ قىلدى ئەنگلىيە. مانا بۇنى ئوغۇل بالىچىلىق دەيمىز. ۋەتەنداش، بىلەمسىز، ھۆرمەتلىك ۋەتەندىشىم، بۈگۈن رەئىس شى جىنپىڭنىڭ بۇ دوكلاتى ۋە يازغان ماقالە ئۈستىدە شۇنچىلىك توختالدۇق. بۇ يەردە كىم ئادەم بېدىكچىلىكى، ئادەم سېتىش ياكى مۇستەملىكىچىلىك، ئۇرۇش بىلەن زامانىۋىلىشىشنى بىرلەشتۈرۈش ياكى ئۇرۇش، مۇشۇلار بىلەن سەن زامانىۋىلاشتىڭ، مېنىڭ زامانىۋىلىشىدىغىنىم تارىخىي ئەنئەنە پالان. قوي، قوي، قوي. جۇڭگو ئۈچۈن ئەنئەنە نېمە، تارىخ نېمە، ئەخلاق نېمە، قانۇن، ھەممىسى بەرىبىر نەرسە. قوي، قوي، قوي. جۇڭنەنخەي ئەپەندى، ئىش مانا مۇشۇنداق بولدى. ئاخىرىدا نېمە دېدۇق؟ مەبلەغ سالغۇچىلار، يەر شارى مەبلەغ سالغۇچىلار ھازىر زايوم چېكىنى، پاي چېك بېلىتىنى بازارغا سېلىپ سېتىشقا باشلىدى. جۇڭگو ئىقتىسادى مۇشۇنداق ئەھۋالغا كەلگەندە، بۇ ئىشلارنىڭ بىر قەدەم، بىر قەدەم، بىر خىل ھەرىكەت، بىر قەدەمدە بۇيرۇلغان ھەرىكەتلەرنىڭ جۇڭگوغا نۆۋەتتىكى ۋەزىيىتىگە نېمە تەسىر كۆرسىتىدۇ؟ تەسەۋۋۇر قىلىڭ، ۋەتەنداش. ئەمدى ئۇكرائىنا پىرېزىدېنتى زېلېنسكىيگە كەلسەك، بۈگۈن ئۇ ئاخىرقى كۈچىنى ئىشقا سالدى. ئۇكرائىنانىڭ جەنۇبى ۋە شەرقىي قىسمىدا زاپوروژيە ئۆلكىلىرىدە ئاخىرقى ئەسكىرىي كۈچ، ياكى ئاخىرقى كۈچ، ئاخىرقى ئەسكىرىي كۈچ ئەمەس، ئاخىرقى كۈچنى ئىشقا سالدى. موتورلاشقان ياكى زامانىۋى ئالاھىدە قىسىم، ئالاھىدە برىگادىنى ھەرىكەتكە سېلىپ، شۇ جايلاردىكى رۇسىيەنىڭ مۇداپىئە سېپىنى، مۇداپىئەدە تۇرغان رۇسىيە ئەسكەرلىرىنىڭ قاتتىق قارشىلىقىنى تارمار قىلىپ، قايتارما ھۇجۇم بىلەن بۇ قېتىم پىرېزىدېنت زېلېنسكىي، ئۇكرائىنا پىرېزىدېنتى زېلېنسكىي غەلىبە قىلدى، ۋەتەنداش. شۇ رايوندا ئومۇميۈزلۈك غەلىبە ئۇ قاچان خۇدا بەلگىلەيدۇ. ئۇنىڭغا يېتىپ كەلگۈچە ھازىر مۇشۇ ھۇجۇمدا زېلېنسكىي ئۇكرائىنا ئارمىيىسى ياكى ئالاھىدە برىگادا قىسىم غەلىبە قىلدى. بۇ 17-كۈنى يۈز بەرگەن ئىش، ۋەتەنداشلار. بۈگۈنكى لېكسىيىمىز مانا مۇشۇنچىلىك، ۋەتەنداش. تۈنۈگۈن دېدۇق، سىزگە نېمە دېدۇق؟ ب د خ يىغىنىدا بەلگىلىك سىياسەت يوق. ھەممىسى كونا سىياسەت دېدۇق، ۋەتەنداش. ئەمدى تۇيۇقسىزلا رەئىس شى جىنپىڭ ئۆزى ماقالە يېزىپ، بۇ غەرب دۇنياسىنى، ئامېرىكىنى ھاقارەت قىلدى دېسە، بۇ سىزگە ياراشمايدىكەن، رەئىس شى جىنپىڭ. بۇنى شىنخۇاشېگە تاشلاپ بېرىڭ. ھەقىقەتنى ئەمەلىيەتتە ئىزدەش جۇڭگو نەزەرىيىچىلىرىگە تاشلاپ بېرىڭ. ياكى جىرىڭشەن دېگەنلەرگە، ئاشۇلارغا تاشلاپ بەرسىڭىز، شۇلار بىر نېمە دېسە، ئۇ بۇ يول بىلەن سىزگە ياراشمايدىكەن، ئەپەندى، بۇ. نېمىشقا دېسە، سىزگە ياراشمايدىغان تەرىپى، بەك تىللەش، ھاقارەت سىزگە ياراشمايدىغان تەرىپى نېمە دېسىڭىز، پاكىتىڭىز يوقكەن-دە. بۇ ئامېرىكا غەرب دۇنياسى مۇستەملىكىچى دېسىڭىز، ئۇرۇش بىلەن بېيىغان ئۇ بۇ دېسىڭىز، 50-يىللاردىكى، 20-ئەسىرنىڭ شۇ ۋاقىتتىكى ماۋزېدۇڭنىڭ گەپلىرىنى ھازىر كۆتۈرۈپ چىقسىڭىز، دېمەك، ئاساسىڭىز يوق ئىكەن ئامېرىكىنى، غەرب دۇنياسىنى ھاقارەت قىلىشقا. شۇڭا بۇ سىزگە ياراشمايدىكەن، رەئىس شى جىنپىڭ.